السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے دوستو، آج ہم بات کریں گے سورہ جن کی فضیلت کے بارے میں کہ سورہ جن پڑھنے کے کیا کیا فائدے ہیں۔ اگر آپ بھی چاہتے ہیں کہ آپ کی زندگی کی تمام پریشانیاں ختم ہو جائیں تو اس ویڈیو کو لازمی ضرور دیکھ کر جائیے گا۔ دوستو، قرآن مجید ایسی بابرکت کتاب ہے کہ جس میں تمام پریشانیوں کا حل ہے، جس میں اللہ پاک نے تمام پریشانیوں کا حل بتا دیا ہے۔ ہر انسان چاہتا ہے کہ اللہ پاک اس کی زندگی سے تمام پریشانیوں کو ختم فرما دے۔ دوستو، اگر کوئی شخص سورہ جن پڑھنے کا معمول بنا لیتا ہے اور اسے روزانہ پڑھ لیتا ہے، اگر پڑھنا نہیں آتا ہے تو سن لیتا ہے، تو اللہ پاک اس کی زندگی سے تمام پریشانیاں، شیاطین کے سر، جن، شیطان، سحر، مکر و فریب سے محفوظ فرما دیتا ہے۔ دوستو، یہ سورہ جن کی فضیلت ہے کہ اگر کسی شخص کے مکان میں کسی بری چیز کے اثرات ہوں یا کسی شخص پر کسی بری چیز کا سایہ ہو، جیسے شیاطین، شریر، جن، مکر و فریب، یا کسی شخص کو کوئی چیز پریشان کرتی ہو، تو اس شخص پر 3 یا 7 مرتبہ سورہ جن پڑھ کر دم کر دیا کیجیے۔ اللہ پاک پڑھنے کی برکت سے فوراً اس شخص کو شفا یاب فرما دے گا۔ اگر کسی کے مکان میں کوئی برے اثرات ہیں تو وہ اپنے مکان میں روزانہ سورہ جن کو بجا کر رکھ دیا کیجیے۔ اللہ پاک اس کی برکت سے آپ کی تمام پریشانیوں کو ختم فرما دے گا۔ آئیے دوستو، اسی بابرکت سورہ جن کو سن لیتے ہیں۔ اس سے پہلے میں آپ کو ایک حدیث پاک سناتا ہوں۔ انما الاعمال بالنیات، عمل کا دار و مدار نیتوں پر ہے۔ آپ کی جیسی نیت ہوگی اللہ پاک آپ کو ویسا ہی اجر عطا فرمائے گا۔ تو اچھی نیتوں کے ساتھ قرآن مجید کی تلاوت سنیے گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنه كان يقول سفيهنا على الله شططا وأنا ظننا أن لن تقول الإنس والجن على الله كذبا وأنه كان رجال من الإنس يعوذون برجال من الجن فزادوهم رهقا وأنهم ظنوا كما ظننتم أن لن يبعث الله أحدا وأنا لمسنا السماء فوجدناها ملئت حرسا شديدا وشهبا وأنا كنا نقعد منها مقاعد للسمع فمن يستمع الآن يجد له شهابا رصدا وأنا لا ندري أشر أريد بمن في الأرض أم أراد بهم ربهم رشدا وأنا منا الصالحون ومنا دون ذلك كنا طرائق قددا وأنا ظننا أن لن نعجز الله في الأرض ولن نعجزه هربا وأنا لما سمعنا الهدى آمنا به فمن يؤمن بربه فلا يخاف بخسا ولا رهقا وأنا منا المسلمون ومنا القاسطون
فمن أسلم فأولئك تحروا رشدا وأما القاسطون فكانوا لجهنم حطبا وأن لو استقاموا على الطريقة لأسقيناهم ماء غدقا لنفتنهم فيه ومن يعرض عن ذكر ربه يسلكه عذابا صعدا وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا وأنه لما قام عبد الله يدعوه كادوا يكونون عليه لبدا قل إنما أدعو ربي ولا أشرك به أحدا قل إني لا أملك لكم ضرا ولا رشدا قل إني لن يجيرني من الله أحد ولن أجد من دونه ملتحدا إلا بلاغا من الله ورسالاته ومن يعص الله ورسوله فإن له نار جهنم خالدين فيها أبدا حتى إذا رأوا ما يوعدون فسيعلمون من أضعف ناصرا وأقل عددا قل إن أدري أقريب ما توعدون أم يجعل له ربي أمدا عالم الغيب فلا يظهر على غيبه أحدا إلا من ارتضى من رسول فإنه يسلك من بين يديه ومن خلفه رصدا ليعلم أن قد أبلغوا رسالات ربهم وأحاط بما لديهم وأحصى كل شيء عددا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنه كان يقول سفيهنا على الله شططا وأنا ظننا أن لن تقول الإنس والجن على الله كذبا وأنه كان رجال من الإنس يعوذون برجال من الجن فزادوهم رهقا وأنهم ظنوا كما ظننتم أن لن يبعث الله أحدا وأنا لمسنا السماء فوجدناها ملئت حرسا شديدا وشهبا وأنا كنا نقعد منها مقاعد للسمع فمن يستمع الآن يجد له شهابا رصدا وأنا لا ندري أشر أريد بمن في الأرض أم أراد بهم ربهم رشدا وأنا منا الصالحون ومنا دون ذلك كنا طرائق قددا وأنا ظننا أن لن نعجز الله في الأرض ولن نعجزه هربا وأنا لما سمعنا الهدى آمنا به فمن يؤمن بربه فلا يخاف بخسا ولا رهقا وأنا منا المسلمون ومنا القاسطون
فمن أسلم فأولئك تحروا رشدا وأما القاسطون فكانوا لجهنم حطبا وأن لو استقاموا على الطريقة لأسقيناهم ماء غدقا لنفتنهم فيه ومن يعرض عن ذكر ربه يسلكه عذابا صعدا وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا وأنه لما قام عبد الله يدعوه كادوا يكونون عليه لبدا قل إنما أدعو ربي ولا أشرك به أحدا قل إني لا أملك لكم ضرا ولا رشدا قل إني لن يجيرني من الله أحد ولن أجد من دونه ملتحدا إلا بلاغا من الله ورسالاته ومن يعص الله ورسوله فإن له نار جهنم خالدين فيها أبدا حتى إذا رأوا ما يوعدون فسيعلمون من أضعف ناصرا وأقل عددا قل إن أدري أقريب ما توعدون أم يجعل له ربي أمدا عالم الغيب فلا يظهر على غيبه أحدا إلا من ارتضى من رسول فإنه يسلك من بين يديه ومن خلفه رصدا ليعلم أن قد أبلغوا رسالات ربهم وأحاط بما لديهم وأحصى كل شيء عددا.